جلدی نہ ہو ڳئی ہے جی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، آواز بلند تر صلوات۔ اللہم۔ جنازاں دی مجلس، گرمی وی ڈھیر ہے۔ جنازے اڄ ݙو آوݨن۔ وطن آلیو، ایں گرمی جنازے اچ اوہے رلدن جنہاں دی نبھدی نہ ہووے۔ انہاں ݙو یتیماں دے جنازے آوݨن، جنہاں ݙو یتیماں کوں ماء کٹھا ٹورا۔ انتظار میں نہیں کرایا، نہ اڳاں کراوݨے۔ ماء کٹھا ٹورا۔ جیڑھے کل آلی مجلس اچ آئے ہن، انہاں کوں سطراں یاد ہوسن، پیو کٹھا چھوڑا۔ صدقے۔ ٹردے لے بابے آکھا نے میں چھوڑی وینداں، تساں ہک ٻئے کوں نہ چھڑائے۔ بھراواں چھوڑا ہک ٻئے کوں؟ ٻولو۔ نہیں، نہیں چھوڑا نا۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو، چھوڑا نے ہک ٻئے کوں؟ ہݨ میݙے لفظاں نال سفر کریں، کیویں نہیں نے چھوڑا؟ ٹرے کٹھے، ٻول کے جواب ݙیوے۔ ٹرے، پیو توں نکھڑے کٹھے، لباس توں بے لباس تھئے کٹھے، واہندے دریا دی مݨ تے کٹھے۔ کٹھے۔ پاݨی چ لڑھے کٹھے۔ شبیہ یا تاں بݨسی نہیں، جے بݨسی تاں ݙوہاں بھراواں دی۔ آسن نہ جنازے، ݙیکھ گھنائے کٹھے۔ جنازے کٹھے۔ چھڑیاں شبیہاں کٹھیاں نہیں، ذکر کٹھے۔ پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھے ہو۔ رووݨ آلے کتھوں کتھوں ٹر آئن۔ ہݨے مک ویسی۔ وسدے گھراں اچ پہنچ ویسو۔ جیڑھا مومن نہیں آ سنڳا، او تہاݙے تے سوال کریسی، کہیں مجبوری توں نہیں آ سنڳا۔ پچھسی، ڳئے جو ہاوے اتنی گرمی چ، مکاݨ ہی ݙے آئے ہوئے۔ اڄ 5 محرم ای، مظلوم دا ذاکر آیا، فقیر سید کیندے ݙکھ پڑھے؟ تہاݙے منہ چ بے ساختہ نکلسی جوڑی۔ جوڑی۔ یعنی ذکر وی کٹھا۔ اسے سطر دا جواب ݙیو، میں نتیجہ ݙیواں۔ قبراں جی کٹھے۔ کٹھیاں ضرور ہن، فاصلہ وی ہے۔ جتنے زوار ٻیٹھے ہو مسیب دے، ہتھ چوائے۔ تساں چا چھوڑن ہتھ۔ ݙوجھی ݙیہاڑ ہے، جیڑھے نہیں چا سڳدے انہاں واسطے میں جھولی چا چیناں۔ اکھ بند نہ تھیوی جتنے تک مولا اسے ساہ۔ تے بڑی اوکھی ڳل کیتی، شہزادے، ٻیا کجھ ݙے نہ سنڳدا جو اساں منگدے تہاݙے در توں ہیں۔ ہاں، تہاݙا نوکر اتنا کر سنڳدا ہے، جݙاں اپݨے وطن ول ویساں، میں ونڄ لاہݨے لاہور، تہاݙی ماء کوں تہاݙے سلام ݙیساں۔ صدقے، صدقے۔ تہاݙی امڑی کوں، جوانی اماں نے، تہاݙے سلام ݙیساں۔ جی بسم اللہ۔ میکوں اتنا ݙسو، اتھاں قبراں تاں کہیں دیاں کوئے نن۔ ٹرے کٹھے آوے، بابے آکھا ہک ٻئے کوں نہ چھڑائے، چھوڑے ہی نی وے۔ نوکر کوں اتنا ݙسو، اے 11 قدماں دی جھا کیوں چھوڑی وے چا؟ جگر پھٹدا ہے جیڑھا شہزادہ۔ میں فقیر سید کوں جواب القاح کیتا، او اے ہا ساݙے مامے دا ذاکر، 11 قدماں دی جھا اساں بھراواں چھوڑی اسے امید تے ہئی، متاں ساݙے درمیان اچ ماء آ کے سم پوندی ہووے۔ متاں سفر کریندی، ٻچڑے ڳلیندی۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ، بسم اللہ۔ حوصلے نال سݨدے آسو، کیونکہ اڄ ویݨ رڄ کے کرݨن، اوکھی شہادت ہے۔ ٹر پئن، ݙوہیں بھرا ٹر پئن۔ او میں صدقے تھی ونڄاں۔ ٹرݨ دی کیا ترکیب ہے؟ وݙا اڳاں ٹر ویندا، چھوٹا پچھاں رہ ویندا۔ اچانک وݙے بھرا مڑ کے ݙٹھے نا، میری مخدومہ دا چھوٹا پتر کھٻے پیر دی تلی چا کے کنڈے ٻیٹھا کھڑے۔ ہائے۔ صدقے۔ وݙا پچھاں ولیا۔ آہدے اتھاں نہ ٻہہ۔ چھوٹا آہدے ٹر نہ سڳدا، پیر زخمی ہن۔ آہدے اے منہ نال کڈھݨے پئے، میں کڈھساں۔ اتھاں نہ ٻہہ، وݙے لالچ ݙتے۔ اٹھی ڄل سفر کروں، متاں ماء تک پہنچ ویندے ہوں۔ چھوٹا منہ کجھ نہیں ٻولا، ایویں سڄے ہتھ دا اشارہ کر کے آہدے، ویر جے مل پووی تاں میݙے سلام چا ݙیویں۔ اوکوں آکھے، اماں نکا پتر پیا آہدا وی، رنجی نہ تھیویں، میݙی سکت مک ڳئی ہے۔ ایں بے تحاشا گرمی چ کہیں عزادار دا ایویں خلوص نال ٹھڈا ساہ نکلݨا، میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، ثواب ٻیل میرے بابا نیاز حسین شاہ مرحوم، انہاں دی قبر تک پہنچ ویسی ثواب۔ اس موقع تے او ہک تحت اللفظی بند پڑھدے رہندے ہن۔ او پڑھدے رہندے ہن، میری سیݨ دا، میری مخدومہ دا چھوٹا پتر وݙے بھرا دو ݙیکھ کے آہدے، جے ویندا ہیں تاں ونڄ وے ویرݨ۔ شالا رب وطنیں پہنچاوی۔ ونڄ آکھیں اپݨی امڑی کوں، جݙاں آ اڄڑی ڳل لاوی۔ ݙکھاں درداں کیتے اماں، تے غریب کوں ڄایا ہاوی۔ چا بخشیں 32 دھاراں میکوں، جݙاں یاد مسافر۔ ہائے، ہائے۔ اڳلیاں سطراں دا ثواب میرے چاچا غلام عباس نوتکی مرحوم، انہاں دی قبر تک پہنچسی۔ ݙیکھو، لوگ ٹر ویندن، یاداں، جی بسم اللہ، چھوڑ ویندن۔ او پڑھدے رہندے ہن، ایویں ٹردے آندے ہن، سفر کریندے آندے ہن، آبادی دے نال گزر ہوئے، ہک گھر نال گزرن نا، ہک مائی دا ٻچہ گھر توں ٻاہر ڳیا ہویا ہئی۔ اتفاق نال ایندا ناں ہئی ابراہیم ہئی، جیڑھا میری مخدومہ دے چھوٹے پتر دا ناں۔ ایں پتر دے ناں ہکل ماری، ابراہیم۔ چھوٹا پچھاں دو ݙیکھ کے آہدے، جی اماں۔ یہ ہے مسیب پہنچی۔ جی اماں، جی اماں۔ وݙا آہدے، تیکوں نہیں پتا، ساݙی ماء اڄڑی دے قرآن پڑھݨ دی آواز ہی گھر توں ٻاہر نہیں آئی۔ اے ساݙی ماء دا مزاج ہی نہیں، ساݙی ماء دا لہجہ ہی نہیں، ساݙی نہیں۔ آہدے، پتہ ہے ساݙی نہیں، محمد تیݙی قسم ہے، سݙا ایویں ہس جیویں میکوں ماء سݙیندی ہئی۔ محمد تیݙی قسم ہے، بڑا عرصہ ہو ڳئے میں اماں دی آواز ہی کوئی نہیں سݨی۔ صدقے بھائی، صدقے۔ اڳے میں آپ ایویں پڑھدا رہندا ہم، ذاکرین توں، علماء توں، اپݨے بزرگاں توں ایویں سݨا ہا جو حارث دی گھر والی تے لکھاں کروڑاں سلام، لیکن دل مطمئن نہیں تھیندا۔ میں آہداں لکھاں کروڑاں تاں کجھ وی نہیں۔ میݙے مالک، میݙے خالق دی پوری کائنات اچ جتنے سلام ہن، ایں بی بی the قبر تے اتنے سلام۔ اس بڑی خدمت کیتی۔ حق تاں بݨدا ہس نا، بݨدا ہئی۔ تہاݙے ساݙے چوں کہیں دی ماء بھیݨ دھی لاہور آلی سیݨ کول تھی آوے نا، اساں خوش تھی کے ہک ٻئے کوں ݙسیندے ہیں، میاں میں خوش نصیب ہاں، میݙی ماء، میݙی بھیݨ، میݙی دھی لاہور آلی مخدوماں دی زوار ہن۔ تے ایں بی بی the مقدر آپ ݙیکھ، جیندے گھر لاہور آلی مخدوماں دی جوڑی آئی ہووے۔ صدقے، صدقے، صدقے۔ اوں کوئی خدمت اچ کمی چھوڑی ہوسی؟ جتنا ممکن ہئی انواع و اقسام دے کھاݨے پکائے، کھاݨے سامݨے لائے، بلا تشبیہ میݙو ݙکھائے، کھاݨے سامݨے لائے۔ مسلم دا وݙا پتر ݙیکھ کے آہدے، مئی، اے ساݙا کھاݨا ہے؟ آہدی اے، کیوں پچھئی؟ ٹھڈا ساہ بھر کے آہدے، اتنا تاں مہینے چ ہی نہ ملدا۔ صدقے، صدقے۔ جیڑھا تیں سامݨے چ رکھا ہے۔ کتنا کھادا اس نے؟ ٻولو۔ معصوم ٻال ہن، اوندی تسلی و تشفی واسطے تھوڑا ہی کھادا نے۔ بابا مرحوم پڑھدا رہندا، اے گھرانہ کھاوݨ آلا نہیں، کھواوݨ آلا ہے۔ تھوڑا ہی کھادا نے۔ بالآخر برتن چاوݨ لڳی۔ چھوٹے شہزادے زانو ودھا کے وݙے دے کن نال منہ لا کے ڳل کیتی۔ وݙا آہدے، نہ ویر، حالے منزل دور ہے۔ حالے منزل دور ہے۔ برتن زمین تے رکھ کے آہدی ہے، جے ہور کھاندے تاں کھاوݨ ݙیویس۔ فرمیندے، نہیں۔ آہدی ہے، ݙس نا، وت بھرا ڳل کیڑھی کیتی ہئی؟ فرمیندن، مائی، اے بھراواں دی ڳل اے، تے بھراواں تک ہی رہݨ ݙے۔ چھوٹا بھرا ہے نا، اڳے کجھ ڳالھیں کریندا ہئی ماء نال، کجھ بھیݨاں نال، رستے چ بابے نال، ہݨ یکیاں میݙے نال کریندے۔ تساں گرمی چ ٻیٹھے ہو تاں میں ہی کھڑاں تہاݙے نال۔ آندے محرم تے پتہ نہیں کون ہوسی تے پتہ نہیں کون ہوسی۔ چلو، اے امتحان ہوسی، خیر ہے، کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ تیݙی ہنج اوں ویلے آسی ایں گرمی چ، جݙاں تلے لاہور آلی مخدومہ دا رومال آسی۔ تے ایں مومنہ بی بی the اڳلی ڳل سݨ کے مسلم دا وݙا پتر ڈھا مار کے رنے۔ آہدی اے، سمجھ ڳئی آں، لکیندا پیئیں، لکا نہیں۔ میکوں سچ ݙس، اے تیݙا چھوٹا بھرا ݙودھ پیوݨ دا ہیلک تاں نہیں؟ فرمیندن، مائی نہ روا، ݙودھ اوہے پیندن جیڑھے ماء کول ہوون۔ صدقے، کون آہدے جو گرمی ہے؟ اے قوم تاں رووݨ کیتے سکدی ودی ہے۔ انہاں دا کوئی چھوٹے ٻالاں دا میں نہیں کوئی پڑھے۔ مسلم، اوندی جوڑی دی غربت۔ اے یکا مجمع ہی چپ ہووے نا، ٻال چپ نہیں رہ سڳدے۔ انہاں دا وکھرا پیار ہے مسلم دے پتراں نال۔ اڄ تہاݙے حصے دا مسئلہ ہے۔ ایویں ہتھ جوڑیس۔ میں تہاݙے اڳوں جوڑی کھڑاں۔ ہتھ جوڑیس۔ نا شہزادہ، زمانہ دشمن اے، عمراں چھوٹی ہن، ݙرے ودے ہو، تساں میکوں سنڄاتا نہیں۔ میں تیݙی ماء دی کنیز ہاں، تہاݙی ٻانھی ہاں، تیکوں تیݙی ماء دے اوکھے سفراں دا واسطہ، تیکوں تیݙی ماء دے رل ونڄݨ دا واسطہ۔ اڄ لکا نہیں، میکوں ݙس نہ نکے بھرا ڳل کیڑھی کیتی ڳئی۔ فرمیندن، مائی تیں فقید المثال محبت دا مظاہرہ کیتا ہے۔ محبت توں متاثر تھی کے میݙے کن نال منہ لا کے آہدا، محمد آکھیں تاں ایکوں ماء سݙاں؟ آہدی ہے، میں تاں کنیز ہی نہ سݙا سڳدی۔ جیندے پتر ایݙے لوندے ودن، اللہ ڄاݨے ماء کیݙی سکدی ودی ہوسی۔ جیندے پتر جنگلاں اچ رل ڳئن، اللہ بھانویں ماء کیڑھے پہاڑاں اچ ودی رلدی۔ حوصلہ، حوصلہ وے، حوصلہ، حوصلہ۔ کناں تے آواز آئی، گھر آلی کول پچھس، کون؟ ہمسایہ۔ سطراں چھوڑ ݙتیاں، ویݨ کرݨ۔ ہمسایہ نہیں، او ہن جنہاں تے سایہ نہیں۔ کوئی یتیم ہن، رلے ہوئے ہن، چابی گم ہو ڳئی، پتھر چیس، ختم۔ پردہ دار ماواں بھیݨاں دے ویݨ گواہی ݙیسن، جتھوں جنازے اڄ آوݨن۔ اس عمر دا ٻچہ ستا پیا ہووے، برتن دی کھڑک تھی پووے، ݙر ویندے۔ رہاوݨا پوندے، تھپکی ݙیوݨی پوندی ہے۔ پتھر دا لڳݨا ہا۔ چھوٹا وݙے دا مونڈھا ہلا کے آہدے، محمد جاڳ، وت کوئی آ ڳئے۔ صدقے، صدقے، صدقے۔ اس موقع تے وݙا پیو بݨ ڳئے۔ ہاں نال لا کے آہدے، توں نہ گھبرا، کوئی مارݨ والا ہویا تیݙے حصے دے میں آپ جھلیساں۔ جو ݙاڈھا میݙا سارا ݙکھدا ہے۔ ماتم کرو۔ 3.5 گھنٹے حوصلے نال میݙی سیݨ دی جوڑی دے پیر زمین تے نہیں آئے۔ معاف کرے بھائی، معاف کرے۔ 3.5 گھنٹہ بعد ہک کتے ݙٹھا ہے، تھک پئین، احساس کیتس۔ گرمی ڈھیر ہے، میں تہاݙا کھڑا کرینداں۔ احساس کیتس۔ آ کے اچانک چھوڑ ݙتس۔ وݙا سڄے جھݨے، چھوٹا کھٻے جھݨے۔ وݙے اپݨے آپ کوں سنبھالے، چھوٹے دی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے کوئی کپڑے ہی تے ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ آہدے کوئی کپڑے ہی تے ݙے، میں پٹیاں بنھیناں۔ ایں گرمی چ رواوݨ مقصد ہے، مارݨ کار نہیں۔ آہدے کتھوں گھناواں؟ میں کپڑا کتھوں گھناواں؟ اماں میرے توکے لہہ ڳئین۔ ہتھ نہ جوڑیں۔ اڄ ہتھ کہیں نہیں بنھݨے، اڄ ہتھ سر تے آسن۔ میں کیوں آکھے جو حارث دی گھر آلی تے سلام، کوئی توجہ ہوسی۔ عید دی رات قتل ہی معاف کراوݨا ہووے، اڳوں بندے شریف ہوون، شریف ہک دھی چئی ونڄے، بندے قتل معاف کر لیندن۔ حارث دی گھر والی چار دھیاں اٹھا گھنائی اے، ظالم دے اڳوں گھن کے آہدی اے، میݙیاں دھیاں کوں مار، او انہاں کوں نہ مار، انہاں دے چھڑاوݨ آلا۔ رووݨ والے پتہ نہیں کتھوں کتھوں آئے ٻیٹھن۔ ایں ظالم دے ٻچے، سݨدے آسو، سݨدے آسو، سݨدے آسو، گرمی ڈھیر ہے۔ تیش اچ آ کے تلوار دا وار کیتا۔ پہلے زخمی تھئی، وت بی بی تڑپ کے مر ڳئی۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، میں سید سݙوینداں، ہک دھی میں رکھداں، ایندی 10 سال دی ٻچی ہئی، جیڑھی ماء دا مزاج رکھدی ہئی۔ جݙاں ٻچی ݙٹھا ہے میݙی ماء قتل ہو ڳئی ہے، ٻچی قرآن چا کے مکان دی چھت تے چڑھ ڳئی ہے۔ نسی آکھا میݙی ماء قتل ہو ڳئی ہے۔ قرآن چا کے آہدی ہے، کوفے آلیو، ساݙے مہمان ودے مری۔ آہدی ہے، کوئی او ہے، او مہماناں دا چھڑاوݨ والا کوئی۔ ماتم کرو۔ آہدی ودی ہے، او وے لوگو، او وے لوگو، جے لڳدن واسے وی کہیں دے تساں رب دے ناں تے او چا چھڑواوو، ساݙے پئے مہمان۔ آہدا ڄلو، دریا دی سیر کراواں۔ اتھاں ہک ویݨ کر کے نا، وت جنازے منگوا کے وت رڄ کے ویݨ کریساں۔ وچلا حصہ ہی میں چھڑینداں جو گرمی ڈھیر ہے۔ نہ سݨݨ دی سکت، نہ پڑھݨ دی تاب۔ سید آہدے، تیکوں جو آکھاسے نئیں ٹر سڳدے۔ گھوڑا ہکے، ظالم آہدے میں چئی ویساں۔ دریا تے گھن آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ ہائے، وݙے چھوٹے دو ݙٹھے، چھوٹے وݙے دو ݙٹھے، وݙے جلدی دے نال تڑیاں کھولین۔ چھوٹا زور لیندے، لا ڳنڈھ چیڑی تھیندی۔ اے عباس دے علم تے میݙا ہتھ ہے۔ میݙی سیݨ دے وݙے شہزادے، چھوٹے بھرا دا قمیض ایویں لہائے جیویں میت دا لہیندے۔ جݙاں چولا لتھا ہے، چھوٹا کہیں ویلے سڄے ݙیہدے، کہیں ویلے کھٻے ݙیہدے۔ وݙا آہدے لہیندا میں کھڑاں، سڄے کھٻے کیا ݙیہدیں؟ منہ تے ماتم کر کے آہدے، آ یاد ڳئے میں، جݙاں ٹردے ویلے ماء پیار کریندے رہیے، نس ہنج سکدے ساݙے والاں چوں۔ منگواواں چا، منگواواں چا، منگواواں۔ چلو جنازے گھن آون، جنازے گھن آون، جنازے گھن آون۔ اتھائیں رکھویساں تے وت ویݨ کریساں۔ اوکھی شہادت ہے۔ اے منتاں کھڑے کریندن۔ ٻہہ ونڄو، ہݨ ٻہہ ونڄو۔ نیاز حسین، ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو۔ تھوڑی مدد کریں یار، تھوڑی مدد۔ ٻہہ ونڄ بھائی۔ اے وݙے دا چولا اے۔ اے چھوٹے دا چولا اے۔ آئے صبح دن جݙاں کٹھن تݙیں چڑھ آیا ہئی، کݙاہیں سوچئے دیر کیوں تھئی؟ وݙے کوں مارݨ لڳدا ہئی، چھوٹا ڳل تے ڳل چا رکھ۔ ایں ایں ظالم دے ٻچے چھوٹے نال پیار ہی ایݙا کیتے، چھوٹا اٹھی نہیں سنڳا، وݙے گردن جھکائی۔ ایں تلوار چلائی، وݙے دا سر کول رکھیس، لاش دریا اچ لوڑھی ہیس۔ جیڑھے بھراوالے ٻیٹھے ہو، چھوٹے دی کیڑھی حالت ہے؟ منہ تے مل کے او خون بھرا دا، مݨ دریا تے وݙا سید آہدا، میکوں گھدی ڄلے اپݨے نال۔ اللہ اکبر۔ اچھا۔ برداشت کریسو؟ پڑھاں اڳلیاں ݙو سطراں۔ اے ویݨ کیتس، چھوٹے آپ گردن جھکائی، ایں تلوار چلائی، چھوٹے دا ہی سر کول رکھیس، لاش دریا اچ لوڑھیس۔ بدعقیدہ ہئی، اے کتا آہدے، میں سمجھے جو وݙا ٹر ڳیا ہوسی۔ آہدے میں حیران ہویاں، دریا دے سینٹر اچ وݙے دی لاش نکلی ہے۔ آہدے کئیں آکھے جو میں ٹر ڳیاں؟ آہدے آ میکوں ڳل لا، او میں تیݙا امڑی دا ڄایا۔ ہتھ چوائے، چوے ہتھاں دا واسطہ۔ آخری ویݨ، آندے سال پتہ نہیں کون ہوسی، کون نہ ہوسی۔ پڑھاں ویݨ، بھراواں دیاں لاشاں بغل گیر ہوئین۔ جواناں تے کنٹرول کرائے۔ یعنی بھراواں ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتین۔ اے کتا آہدے میں پریشان تھیاں، بندے میݙے تے لعنت کریسن۔ تروڑن واسطے ایں کتے دے ٻچے لڑھدیاں لاشاں تے تیر مارݨے شروع کیتے۔ پرلی مݨ تے کالے کپڑیاں آلی بی بی ہے، آہدی ہے میݙے موئے کوں نہ مار، او انہاں دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ ظالم دے ہن ظلم نرالے، ہتھ ودے بݨدے نے میݙے چوٹیاں والے۔ رخسار